اتزلأخني كتلني يرأينا اللدو قلص استولو أوشت صوم كوين ناس تقلص نبل أوشت صلاة كوين ناس تقلص نبل أوشت بتمستو نصليو أبن قدسلو أو نصوم استقلص نبل تسقل أملاخ يرأيكم እግዚአብሔር ቃል እንዲዝናገር ዘሎ እግዚአብሔር ወልድ እንዲዝናገር ዘሎ አቦይድ እግዚአብሔር አብ ይፎቶ እግዚአብሔር አብ ይخورو እግዚአብሔር አብ ገጹ ኸፊት ይቅበሎ አብ መንግስት እግዚአብሔር የንብሮ ወገብርሄር ወምእመን አታማኒ አታተላአኺየ አታማኒየ አታስቅለተይ ሞተይ ልደተይ ትንሳኤ እርገተይ ምጻተይ ተአምር እግዚአብሔር ይخحደና ይብል ስለዚህ እንታይ የለየና እተውሃበና መክሊት በትዕግስት እንሕፀንና ንነግስ አብ መንግስተ ሰማያት የንግሰና ማለት አብ መንግስተ እግዚአብሔር ንነብር ንዘላለም እምነቱ ዘሸነፈ እምነቱ ንፈተና በእምነት ተሸንፍ ዝወፀ ንፈተና ስዒሩ ዝወፀ ንፈተና በወልድ ዋህድ ኢየሱስ ክርስቶስ አሚኑ ዝወፀ ጎይታ እንድሕር ኮይኑ ይብል ይንበር ምስሌ ውስተ መንበሪ አብ መንበሪ ክነብር አብ መንግስተ ሰማያት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ እግዚአብሔር አምላክን ዘወሃብከን ሰላም እግዚአብሔር ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰላም ስለዛሃብካና ነዛዓለት ዚአ ቅዱስ ቃል ካህን ምስክር ተዘጋጀናለናሞ ንዝናገረሉ አንደበት አነውን ዝሰምዑሉ አይምሮ ሰማዕቱን ክትከፍተልና ቅዱስ ፈቃድካ ይኹን ዝኸበርኩም አይንተ እግዚአብሔር መምህራነ ወንጌል መምህራን ምእመናን ወምእመናት ሰንበት ትምህርት ቤት ህፃናት ኩልኩም بسم قدوس أملاخنا እግዚአብሔር ከመይ ቀኒኻትኩም በሉስቲ ከምቱ ዝተለመደ እግዚአብሔር አምላኽና አማዓልቲ ምንም ዘይሐገዝና ነታዓድሜና ሓደ ሰሙን ወሲኹ ነዛ ሰሙን እዚአውን በሰላም አቀኒዩ ነገረ ምጽአቱ ዝተረኽናሉ መዓልቲ ቆጽርና ሓደ ሰሙን አጽንሑ ሕዝ ድማ ናይ የዋህ ሰማዒ አማኒ ዝኾነ ደቂ እግዚአብሔር ዝኾኑ ህዝቢ ከመይ ዝበሉ ምዃኖም ንትርኸሉ መዓልቲ ገብርሄር ዝተባሃለ ዕለተ ሰንበት በቅዱስ ያሬድ ዝተሰየመ እግዚአብሔር ንአገልግሎት ዝኾነ ስርዓት ንቅዱስ ያሬድ ገሊጽሉ ዘዘጋጀዎ ሊቃውንተ ቤተ ክርስቲያን ዝምርዎ ዝማሬ ገብርሄር ዝበሃል መዝሙር መበል ሕዚ ሻድሻይ ንኸደለና እሞ እግዚአብሔር አምላኽና ሰላም አቀኒዩ ሕዝውን ብድጋሜ ክንራኸብ ስለዝፈቀደልና ናይ ዘላለም ዝኾነ አምላኽና ኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋናን አምልኮን ንዑ ይኹን ነዚ ሚድያ እዚዩ ስርጉት ሚድያ ተከታተሉ ዘለኹም በእውነቱ ደቀይ መንፈሳዊ ህይወት እንዳተጠቀምኩም ኣለኹም ኢለ ይአምን እቲ ቃሉ ናይ እግዚአብሔር ስለዝኾነ አነ ዝናገር ሓደ ደካማ አቦኹም እየ ንገሊኹም ድማ ሓደ ደካማ ሓውኩም እየ ግን ናይ እግዚአብሔር ቃል እዩ ቃሉ ዝገዛአና መቸን ኩሉ ግዜ ናይ እግዚአብሔር ቃል እዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይዝገዛአና ስለዚ ቃሉ ገዚእኩም ቃሉ ሲሒብኩም እዚ ሚድያ እንዳተኸታተልኩም ዓመጽ ናይ ስጋኹም እንዳድከምኩም ጉልበት ናይ ነፍስኹም እንዳጠናኸርኩም እትርከቡ ዘለኹም እትርከባ ዘለኽን ኣብ ዓዲ ውሽጥን ኣብ ወፃእ ዓድን ኣብ ተፈላለየኹምኩም ትከታተሉ ዘለኹም ዝ መንፈሳዊ ሚድያ እዚዩ ሕዝውን እዚ ስርጉት ሚድያ መንፈሳዊ ሚድያ እዩ እዚ መንፈሳዊ ሚድያ እዚዩ ምክንያቱ እቲ ዝሕገዙን እንዳሐገዝና እቱት ሰሚዕና ንጥቀመሉ ናይ እግዚአብሔር ቃል ድማ እንዳሰማዕና ንነፍስናውን ክትባረኽ ስጋናውን ክትግሰጽ ክትመሃር ኢና ክንገብር ዘለና ናቱ ነዚ ይጠቅመና እዚ ሚድያ እዚዩ ነፍስና ክባረኽ ስጋና ድማ ክመሃር ይጠቅመና እሞ ናይሎም ማዓንቲ ሳምንቱ ገብርሄር ዝብል መዝሙር ኢና በጽሕና ዘለና እሞ እዚ ገብርሄር ዝብል መዝሙር ከምቱ ዝበልኩሁም ቅዱስ ያሬድ እዩ ሰይምዎ ናይ ቅዱስ ያሬድ ስያሜ እዩ ሊቃውንቱ በዚኦም ዘገልግልዎ ደብረ ዘይት ኢሎም ትማለ ሕዚ ድማ ገብርሄር ኢሎም እዮም ዘገልግልዎ መልዓለ ርእሲና ናይ ትምህርትና ርእሲ ማቴዎስ ወንጌል
معراف عسران حمشتن قصري عسران سلستن ملعل قرنا هذا خلتن دابلنا خن مهارينا كم زي بالرسو أو ويبيلو اجزيو يبل أو جبر هير ومؤمن زب ومؤمن زب وهد مؤمنة كونك دي ببزو اسيمك أو مالت قال أجاننو قال أكبرو قال فقري قال كبري أو مالت جبر مالت دمو جبر إجلي وين دمو جبر إجلي مالت هير روح مؤمن أماني زبوهد مؤمن بوحد مؤمن زخون كاس أبزح شومكاي بخالي من قد دما ببزح زتأمنك أبزح زتشومك زتأمنك ببزح دما كتأمنيخا ببزح كتأمنيخا يبل هذا نهاية مرترسنا من يخون له أو جبر هير أو جبر هير ومؤمن نهاية مرتنا رأسي لذي نزيئن سلستين ببينك الرئي أنتلنا أو قال أكبرو هير روح وين دما ممر وين دما بروخ ومؤمن زتأمنك بوحد زتأمنك أتا بوحد زتأمنك نابزح شومك إيه إزبل زلة ترجمه إزي مالت أبزح شومك إيه حزي مؤمن أماني بنيشتي فتناتات كوان تفتن كواس نتنيشتي فتنا بسرعات سلازا حلف كاين سفح فتنا أنت مسأكاون كتحالفو كحجزك كاي إذا ما العلي يخندر ينتلنا حصير إزق على زيو إجزاء كنا جار نتلو حدا ممهر نبرة حدا هفتام نبرة إتهفتام دما نتو مفت خوابي زلو مؤمنان وين دم سبات إتهفتو أكافلهم صريحون كنت ملص ليلو أكافلهم يزول ترأسو تام جمران كاب عسران حدا نبينا هنري أنتلنا ويد ما ناب عسرا كاب قرنا هنري أنتلنا كم يزبل حمشتها ونتحدد ما سلستها نتحدد ما حدها ويزبل هذي لك أو أنت ترجموا أنتلو زي بخلتنا قريب زو ترجموا لما ترجمان تاي بلو وين حدا جزيه ما أرج بلو وين تحمشت العز ولا ما أرج تخلتها تحت ولا ما أرج تحدد ما تحز ولا ما أرجات بزعبا كهنتات ناي كهنت ما أرجات كباترارك كباباسات جميرهم هو بغالي من قد ما بزح زتوهابه بزح سرح زتوهابه له وحد سرح استوهابه له وحد سرح استوهابه دمالو ثلاثه درجه اي بتيبلوت يل نسرح يكون ما ارق يكون جن بچا سرح لذي حزي اتو بزح زتوهابه بزح سرح ترخيبي اتو ما اخل استسرحون ما اخل سرح ترخيبي اتو حد زتبهابه دما تقلالا زي تسرحي ترخيبي هذي بخلته يترجم مترجمان بخلته يترجم وإلكم الله بمعرج بوهوته توهابك نجيد كرابح خامس نح زبل الله بخالي من جدد ما ناي معرج ناي كهنت معرجات دماز بلون هين إحنا هنري أزدلنا جن زتوهابك أربيحها ناي مصنح زبل ترجمينا بساعتنا هنتكمنتي مخنياتو إذا سوي حموش استوهاو أبزح ويس أنيهم سلستس مان كلتا استوهاو دما أوعيد ويس أنيهم مانو بتاتك بوي سرح واصري حدا استوهاو دما قوير ويس أنيهم حزي نتحدا تجوه زخنا أقلقاي تجوه زخنا مسواتاي تجوه زخنا أقلقالاي كوني خلي اتحدا دما ما أخلاي زخنا أقلقالاي كوني خلي اتحدا دما تقلالا نا أقلقلوت هكاي أقلقلوت زي فتو مسوات زي فتو زخنا سرحس زي فتو هكاي كوني خلي هلا نتو تابستو هوا أبزيحو أنا بزوح زي سرحة إن كابزتو هوا سأجان لعلي دخيمو وريدو ريوستو هوا أو قبر هير توهاي مؤمنة كونك أتا استأمن أتا بنيشته بكاس استأمنك أمدرس زهاو خاص استأمنك أب سماي دما أبزيح بكايلو
بحصيرو إنا هنترجمه أب سماي زسرح خاين إيش تيسرح مصوات يكون سجدات يكون صلاة يكون يبل أب سماي دمون عايزل على منجس سميات أزجاجل كحصني أزجاجل كالله خوي ولا نالله أتو بنيش تيسرح دم عقم بزفقد أصل سرحه السخاون بتنيش تيسرح خان ديخا نعخاون منجس سميات أزجاجل كالله بل بس هالساي دم أت أو جبر هكاي أتا جبر هكاي أتعرفوا بستوها بكاس أجا زي تفلت بستوها بكاس أجا تسرح زي تمكر بتوها بكا فلتت بتوها بكا هفتت بصو زي تمكر كفو كيدو صعتها باير حق إلو إزبلنا الذي نزيهم تقلل بلزم سلسته زتمسجنون استوقع سنسب مكليتو قبيرو صنحه بستوها وص أجا زي سرح دكا ما زخونه كفو إخاس خيل بارو نتوم بتوها مكلي زنقساقسو دما اسخاتكم أو جبرهيري سخاتكم جبريكم أجلجلتيكم أموناتكم إن كان مجلجالكم حليفو أموناتكم إن كان مجلجالكم حليفو إن كابستوها بكم نلعل سريحكم بركة صدقن هافتن كترخو اتدليو زتبارخكم يخوم إذ بالزلو زبوهد مؤمن بنيشتي كواس توها بكاوز مدرسيس أب سماين كأول لعلخوها بكاي أموني خاصخا كسيمة كاي عمن قست أجزيابير كأتوكاي خسيمة كاي خسيمة كاي مالت وينما أبوزح بوتا خسم كهبكاي مالتي مالت عمن قست سمايات كعرفها كاي هاوز مدرسي توين ما ينجرخ أخبار خلكاي توانا جن بزع عمن قست سمايات نناقر سلزلنا أوز مدرسي تأمان خون كأخامو أب سمايد ما من قست سمايات كفي تلكاي أب سمايد ما ودق أجزيابير خون كأخا أب سمايد ما ولد واحد لك أمينكا بمسقلون بموتون بتنسعون أمينكا صنيعها بزلكا بصلوتن بصومون بمصواتن كمان من العلم بإمنتك صنيعها تأمان خونكا سلازرخوكا مؤمن أمانيها تأمانيها أمانيها تأمانيها نام منجس سمعتنا عائتو إلونا تون كلته نام منجس سمعتو نتحدد ما باري روي حزي ازيو كمينا هنري زلنا ايو بخالي من قد لوقاس 16 تقريبا وزس بوهد مؤمن ببزوهني مؤمن وقتو وزس بهدات اماصي ببزوهني اماصي كبرانن كبراتن لوقاس وانجيل معرف 16 قصر 10 اي تو غبرهير تبالي اتا ببزوح زتامنكا بوحدون تاماني خايلو اتا ببزوح زتامنكا ببزوحون تامينكا اخا اتا بوحد زتامنكا اتا ببزوح زتامنكا بوحدون تاماني خايلو اتا ناي مجرشا بنشتي زي تامنكا ببزوح عماصي اخا ولا بزوح تزوهبكا ونسخا زي تامن زي تامن سلازخونكا عماصي اخا نزان شيء يسرح زيات وهباتك كوا زي سرحها زقبركايا بزح تزوها وكون كومي إخا سلازي السخا عماصي إخا وزسبوهد مؤمن ببزهني مؤمن وقتو بوحدون تأمان إخا ببزحون تأمان إخا نمن نتقصر حدا بعد حمشته وقتو يلولو وزسبهدات عماصي ببزهوني عماصي أتا نتو من نميج الرشا نتو قصر حدن قصر خلتن أمسجينو بوحدون تأمنتيهم بوزحون تأمنتيهم ترأيكم إمنتكم ترأيو صنعتكم ترأيو زبلهم نتحدد دمام أتا بنشتي زي تأمنك بوزحون يتأمنن السخا عماصي إخا إلو نتو ناي ماتيوس زتناغرو بق لوقاس وانجيل دمام يصنع له تخكل يلو أو جبرهير زبوهد مؤمن زي لوقاس دما بوهد زمؤمن بوزحون مؤمن إخا تأماني إخا إلو أبكالي من قدون ترئنايو أب يوحنس وانجيل معرف 10 تخلت قصر 26 يوحنس وانجيل معرف 10 تخلت قصر 16 وأمو زيت لأكن ليته ليت لوني اسمها بها لو كأنا هي يهلو زيت لأكن أتم دقي أمو أتم دقي أتم حزبي اتزل أخني تزل أخني كتلني مني كم زلزلة بيتها እግዚአብሔር اتزل أخني يكتلني اسمها لو كأنا هي يهلو زيت لأخني اتزل أخني اتمؤمن تبعله كوي اتزل أخني كتلني
أفتا أنا زهالله هو خهلئيو أو يزول تعبي قال كبر مؤمنان دك እግዚአብሔር من أسي ህፃናት عبيتي ولدي إذا عبي يصوم نستاوصلو إذا جبرهير نستاوصلو إذا بقلة السنوات نستاوصلو إذا نه እግዚአብሔር قال نستاوصلو إذا نه እግዚአብሔር حيلي نستاوصلو أتا تأمنك أتا أمون أتا تلأخني أتا أمانن زخونك هير جبرهير أتا تأماني أفتو زوعل كوو كتوعليخا أفتو زحدر كوو كتحدر ما اسمها لو كأنا هي يهلو زيت لأخني إتزل لأخني أفتو أنا زله أبي زله قويتا كوران كورات أبي زله قويتا يرأينا اللدو يرأينا اللدو قلص استوالو أوش تصوم كوين ناس تقلص نبل أوش تصلت كوين ناس تقلص نبل أوش بتمستو نصليو أبنا قدسلو أبنا نصوم استقلص نبل تسقل أملاخ يرأيكم سقو قريسو زمقب أملاخ يرأيكم دمو قديحو زمقب أملاخ يرأيكم بأمنات يزرأيكم أمنات نحرزي اللي يرأين تسقل يرأيكا سقو زقرسا يرأيكا دمو زقدح يرأيكا دي سألت هذا السؤال وكون عم ذكرتها كوي لذي بتمستو بتصلي له بأنما بتصلي له قويتا مسا سلي خايل خم تسقل سير رأيك مستسقل دما بخلو بزي صروي ماي صعدا ماي بزي دم تقدح رأيك أكليلو سوق تدفئو اتو أكليلو سوق زبالح اصوات أو رؤس خوينو سقان دمن تحوسه اندا منشق كريستوس انت الساقي يرأيكم دو مؤمن أنستي ستخربوا آمنتي أو جبرهير ومؤمن اتو زعمنني اتو زختلني اتو زلا أخني هاي قويت هاك زي أفير أتاخن دي بات عمي أتاخن دي بارورها أملاقي زلنا اتو زلا أخني بمنتاي اللي أخني زأمن نمن زأمن نقويتون اكزي أبيهر نمن زأمن نفت آريو نمن زأمن تاب سمايات وريدو عبدنقل مريم حديرو دحر سالسان سدستنو زقراني مسكال زيو عيلو دحر زقراني مسكال كوين دما سقو اندومن قديحو ازي نايزل عالم هيوتيو ازي نايزل عالم مقبئيو مسبلا خايو زي يطمي مسوتا خايو زي يصم هو قالو قدوس قالو ايناي او جبرهير ومؤمن زبل قال ومؤمن زبل قال اتو زلا اخن زبل قال اتو زامنن نزبل قال ناي وانجيلو قال مس مقرنا ناي وانجيلو قال مس بلعنا ناي وانجيلو قال مس تمغبنا مس توحدنا سغونا دمو نمغب ما هيته من غبرلو سغانا دمو نا سغونا دمو زمرحنا جن قالو ايو هيوتيو انا هيوتي انا منقدئي اتزل أخني كتلني أفتح أنا زنورو لك نبر أبي أمنقست سماي كبرن مسقانا نقويتانا نقدي أهيركم أمنقست سماي مسايك نبريو إذا بلا النازل لتقدس وانجيلو أمنقست سماي مسايك نبر ولا زليته يتلا أخني يا كبرو أبويه وسبحات لوتو يخون نقدي أبيهر هو كبرن ملكوتو كبرنا أملاكنتو كبرنا جناننتو لتو سبحات نقدي أبيهر يكون كبري وليتني يا كبرو أبوي هاي أجزي أبيهر قال إنديز الناقر زلو أجزي أبيهر ولد إنديز الناقر زلو أبوي ما أجزي أبيهر أبي فوتو أجزي أبيهر أبي خورو أجزي أبيهر أبغزو خفيتي قبلو أمن قست أجزي أبيهر ينبرو أو جبرهير ومؤمن التأماني التأخيه التأمانيه التسقلتي موتي ولدتي تنسعي ارقتي مسعتي تأمن ولد እግዚአብሔር ولد مريم مخاني تأمن قدم عالم زئن ولد ማእከለ ዓለም ዘእንበለ ቦ ካብ ድንግል ማርያም ከም ተወለድኩ ኣብ ቀራንዮ መስቀል ከም ዝወዓልኩ ተኣምን ኣታ ገብርሄር ወምእመን ኣታኣማኒ ኣታትላኣኸኒ ያከብሮ ኣወየ ኣቦይ የኽብሮ እግዚአብሔር ኣብ ያኽብሮ
እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይመልኦ እግዚአብሔር አብ የኽብሮ እዩ ይብለናል ያከብሮ አቦይ ከኽብሮ እዩ ንመን ነቱ ምእመን ነቱ አማኒ ነቱ ተላአኺ ነቱ በእምነቱ ዝጸንዐ ወልዱ ዋህድ ኢየሱስ ክርስቶስ ዝበለ በወንጌሉ ዝአመነ በቃሉ ዝተመላለሰ ጽዳ አሚኑ እምነቱ ዘጽንዐ ነዚዩ አቦይ ከኽብሮ እዩ ይብለናል ክብርን ምስጋናን ይኹን ካልአይ ጢሞቴዎስ ምዕራፍ 2:12 ካልአይ ጢሞቴዎስ 2:12 ወእም ከማ አረይነ ትዕግስተ ንኤሪ ነጊሰ ወእም መሰክህድናሁ ውእቱኒ ይክህደነ ክቡራንን ክቡራትን እንድሕር ናይ እግዚአብሔር መንገድ ተኸቲልና እንድሕር ናይ እግዚአብሔር ምእመን እምነትና እንድሕር ጸንዕና በእምነትና እንድሕር ተአመንትን አመንትን እንድሕር ኮይና ብተዋሃበና ጸጋ ብተዋሃበና መክሊት እንድሕር ንሰርሕ ኮይና እንድሕር ንግልገል ኮይና ታይብለና ኣሎ አረይነ ትዕግስተ ትዕግስተኛታት እንድሕር ዝተዋሃበና መክሊት ብትዕግስት እንድሕር ርኢናዮ ብትዕግስት እንድሕር ሰሪሕናዮ ብጥንቃቄ እንድሕር ሰሪሕ በእምነት እንድሕር ሰሪሕናዮ ይብልና ንኤሪ ነጊሰ ንነግስ አበይ ኣብ መንግስተ ሰማይ እኮይ አበይ ንነግስ ኣብ መንግስተ ሰማይ ወእመሰክህድናሁ ውእቱ ይክህደነ እንድሕር ዘይተዓጊስና እንድሕር ዘይኣሚንናኸ ውእቱ ይክህደነ ካብዚ የድሕነና እንድሕር ክሒድናኸ እግዚአብሔር ይክሕደና ይብል ስለዚ እንታይ የድልየና እተዋሃበና መክሊት በትዕግስት እንድሕር ጸኒሕና ንነግስ ኣብ መንግስተ ሰማያት የንግሰና ማለት እዩ የንግሰና ማለት እዩ ኣብ መንግስተ እግዚአብሔር ንነብር ንዘለዓለም እዩ ናይ መጨረሻ ጥቕሰይ ራእይ 3:21 ራእይ ዮሐንስ 3:21 ወለዘሞአ ሁቦ ይንበር ምስሌየ ውስተ መንበርየ በከመ አነ ሞኢኩ ወነበርኩ ምስለ አቡየ ውስተ መንበሩ ክቡራንን ክቡራትን ክብርን ምስጋናን እግዚአብሔር ይኹን ህዝቡ ለዘሞአ ሁቦ ነቱ ዝተዋሃቦ መክሊት ሕዚ እንታይ ለኩም አንቶ ሰለስተ አቀሚጥና እቲ ሓደ በደንበኛ ሰሪሑ አራብሑ ቀሪቡ እቲ ሓደውን ሰሪሑ አራብሑ ቀሪቡ እቲ ሓደ ግን ከንቱ ተሪፉ ደይሉ እዚ እንታይ እዩ ዞሞ እቲ ተዋሃቦ ስራሕ ዘሸነፈ ማለት እዩ እምነቱ ዘሸነፈ እምነቱ ንፈተና በእምነት ተሸኒፉ ዝወፀ ንፈተና ስዒሩ ዝወፀ ንፈተና በወልድ ዋህድ ኢየሱስ ክርስቶስ አሚኑ ዝወፀ ጎይታ እንድሕር ኮይኑ ይብል ይንበር ምስሌየ ውስተ መንበሪ ኣብ መንበረይ ክነብር አብ መንግስተ ሰማያት በከመ አነ ሞኢኩ ከምታ አነ ብትዕግስቲ አይልፋለዛቲ ጽዋ በሰውነቱ ኢየሱስ ክርስቶስ ከምዝ ጸለየ ከምዝ ለመነ በአምላኹ አሚኑ እንድሕር ሓሊፉ ይብለናል ከምታ አነ ዝወቃዕኽዎ ዘሸነፍክዎ አነ ድማ ይብለናል እሱን ከሽንፍዩ ወነበርኩ ምስለ አቡየ ውስተ መንበሩ አነ ኣብ መንበር አቦይ ከም ዘለኹ እቶ አማኒ ዝኾነ ምእመን ኦ ገብርሄር ወምእመን ይርእስና እቶ አማኒ ዝኾነ ምእመን ኣብ መንግስተ እግዚአብሔር ክነግስዩ ኣብ መንግስተ እግዚአብሔር ክነብር ይብለናል ስለዚ ክቡራንን ክቡራትን ርእስና ትምህርትኩም ተዓንቶ ዝበልኩም ኦ ገብርሄር ወምእመን እዩ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 5 ዘሎ ኢና መልዓል ገርና ከይድና ዘለና ናይ መጨረሻ ጥቕስና ድማ ራእይ ዮሐንስ 3:21 እዩ ዘሎ እግዚአብሔር ወልድ በሰውነቱ ፈተናሃት ኩሉ ወድኡ ወልድ ዋህድ ኢየሱስ ክርስቶስ ኣብ አምላኹ ጎይትኡ ከም ዝነበረ ይብለናል እስኻትኩም እውን ኣብ መንግስተ ሰማያት ክትነግሱ ኢኹም ኣብ መንግስተ ሰማያት ክትነብሩ ኢኹም ኣብ መንግስተ ሰማያት ክሽመው ኢኹም ኣብ መንግስተ ሰማያት ጸጋ ክወሃበኩም ኣብ መንግስተ ሰማያት ናይ ዘለዓለም ብርሃንን በረከትን ክትዕደሉ ኢኹም ክቡራንን ክቡራትን እንታይ ደሊና ንጾም ዘለና ብርሃን ደሊና እንዲና ሰላም ደሊና እንዲና መጨረሻ መንግስተ እግዚአብሔር ምስ አምላኽና ምስ ጎይታና ነጊስና ክንነብር ምስ ፈጣሪና መንግስተ ሰማያት ክንነብር እንዲና ንጾም ዘለና አይኮነ እንዲ እዩኮ እዩ ስለዝኾነ ድማ እንታይ ይብለና ኣሎ ኣብ መንግስተ አቦየ ክትነብሩ ኢኹም እንታይ ዝገበረ በእምነቱ ዝጸንዐ ዝተዋሃቦ መክሊት ብስነ ስርዓት ሰሪሑ ፈጺሙ ዝተረኸበ ሓያል በእምነቱ ቆራጽ በእምነቱ ወልድ ዋህድ ኢየሱስ ክርስቶስ ኢሉ ነገረ መለኮቱ ተረድዩ ካብ ኢየሱስ ክርስቶስ ካብ ነገረ መስቀሉ ዘይወፀ ዝነብር ንሱ ምእመን እዩ አማኒ ተአማኒ እዩ ኣብ መንግስተ አቦይ ክነብር እዩ ክነግስ እዩ ዝብለና ዘሎሞ
እንካብ ናይ ሓጢያት ንግስና ናይ ጽድቅ ንግስና ይዓድለና እንካብ ናይ ፈተና ናይ ዘዓለም ዝውጽዩ ናይ መንግስተ ሰማያት ጽድቅ ይሃበና እንካብ ናይ ዲያብሎስ ገዛ ናብ ናይ እግዚአብሔር ገዛ መንግስተ ሰማያት ይዓድለና ነዚዩ ክንዕደል ምእንቱን አመንትን ተአመንትን ኮይና ብዝራይ ጥራይ ነዝሒ ዘሎ ጾም ዘይኮና ናይ ጾም 40 ዚ ናይ 2018 መጨረሻ ጥራይ ዘይኮናስ ናይ ዘለዓለም ተአመንቲ መንግስቱ ወረስትን ክንከውን ናይ ጎይታና ናይ እግዚአብሔር ምሕረትን ፈቃድን ናይ አዴና ማላጅነት ናይ ቅዱሳን ተራዳኢነት እግዚአብሔር አምላኽና ምስኩል ይህና ይሁን ኦ ገብርሄር ወምእመን ዘበሁድ ምእመነ ኮንከ ዲበብዙ ሰይመከ ብተውሃበካ ጸጋ ጠንኪርካ ስራሕ ካኡን ላዕለ ድማ በዚሑ ኣብ መንግስተ እግዚአብሔር ምሰቦይ ምስ አምላኸይ ክትነብሪና እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ካፍቶም ሰለስተ አካላት ሓደ ቃል ኢየሱስ ክርስቶስ ከም ወልድ ኮይኑ ዝናገሮ ቃል እዩ እግዚአብሔር አምላኽና ድማ ኣብ መንግስቱ ዝብለና ዘሎ ድማ እግዚአብሔር ኣብ መንግስተ ሰማያት ክንነብር ከም ምዃንና ብእምነትና ክንጸንዕ ከም ዘለና እዚ ነግረና ዘሎሞ ሚድያ እዚ ተከታተሉ ኩልኩም ሕዙውን ደጋጊምኩም ስምዑዎ ቃሉ ደጋጊምና ሰሚዕና ድማ ስራሕ ንእቶ ኣብ ስራሕ አቲና ድማ ንእግዚአብሔር ነመስግን በሃይማኖትና ንጽናዕ በመስቀሉ ንጽናዕ በኢየሱስ ክርስቶስ ንጽናዕ ወንጌሉ ንስማዕ ቃል እግዚአብሔር ንስማዕ ክንሰምዕ እንተለና ድማ አስተውዒልና ንስማዕ ተቂሉ ከም ንፋስ ናውዚ ዝውዝውዘና ቃል አይንስማዕ እውነተኛ መምህራን ስምዑ እውነተኛ ናይ አቦታትኩም ትምህርት ስምዑ እውነተኛ ናይ ቤተክርስቲያን መምህር ስምዑ እውነተኛ ናይ ቤተክርስቲያን ሰባቂ ተባሂሉ ዝተቀመጠ ዝተረደአ ኣብ ትምህርት አትዩ በአግባቡ መምህር ተባሂሉ ሰባኺ ተባሂሉ ተመሪቁ ዝወፀ ጠይቅኩም እቲ እውነተኛ ቃል ስምዑ ደቀይ ንምስማዕ ጸልየልኩም አይኮንኩን በብዙሕ ብዝኸድኩም እንዳሰማዕኩም ህይወትኩም ይብተነሎ ልቦናኩም ይብተነሎ ነገራት ኩሉ ይበላሽወኩም ኣሎ ስለዚ ተሰምዑዎ መምህር ተختلዎ መምህር እታ ናይታ ቤተክርስቲያን ነገረ መለኮቱ ነገረ መስቀሉ እውነተኛ አፍታ ውሽጥ ቤተክርስቲያን ኮይኑ ነገረ መለኮቱ ነገረ ክርስቶስ ነገረ እግዚአብሔር ዝናገር ፈሊኹም ስምዑ ኣብዚ ዓለም ማዓንቲ እዛ መልእኽት ዝያዝበኩም ዘለኹ ፈሊኹም ስምዑ አስተውዕሉ መደናገርቲ በዝሐለው ካብ መደናገርቲ እግዚአብሔር አምላኽ ይሰውረና ቅዱስ ቃሉ ይመግበና ሕዝዝ መገበናውን ክብርን ምስጋና ንዑ ይኹን ወስብሃት ለእግዚአብሔር እግዚአብሔር ምስኩል ይህና ይኹን ሰላማዊ ኢየሱስ ክርስቶስ ንዓድና ሰላም ንዓለም ኩሉ ሰላም ይልአኸልና የቀንየለይ ተባረኹ